داغی تعلیمات را سپس نہ نسنگل خبر اج بچر تا او سباب امتا سو گورے ٹول بدا ڈم زامن گڑی کی سوک پا کالام کے سوک پا کمرات کے سوک دل تا پشائی کی گورے بیا لکم موری چی دا پینزم میرا سروا دا نی اگویل تا دا خدوتن نخنتوتن کو او زمون دے خلق اسی چلا کر دا اسلامی ٹکڑی نے دا ڈم ٹکڑا جوڑا گا سو دا پیرانگیان اور طبیعت وطنی دا جوڑ کر نو دیبا کی دل تا تفسیر دا قائد اعظم چینج کر چا مونگا پا کسا کی گو مونگا پا کی گڑی گو مونگا پا کسا کی گو مونگا پا کسا کی گو گڑی گو تعلیمات دا سو دا عباداتو تعلیمات سو دا خطاگانو دا معافیو او چی دی کل دا کارو کر دا نقصان او کو ڈاکٹر سے والا عذاب راوست ہاں سچلو شو فاعون یو بیماری وغیرہ شپک زر کسان مرک رو شپک زر نچے کل دی گڑا شورو نچے کرونا را لدائی جدید تفسیر شو اشارہ ہے اس پا مخی پتہ نہیں چھ سرازی مونتا دا پتہ نہیں لگی چھ شریعت دا خادئی کے شریعت پا آزادئی کے ست تعلیمات ور کے ماتا داغا باچا دا زوی تیسر آیا دا شو سا سامان تے ورکشے ہو مولانو لالتی پا کوئی جا سامان تے جسم رکشے ہو نصیب اللہ نو پولیس تیوی زمانہ سامان رکشے پولیس سکر چھ باچا بچے ہو جو سمسر ہوئے وکڑا مال را پیدا کر بادشاہ زوی مخی تکیه خورد و ایدار امان امرال و ایداز تا مال لی ابا گریسی سار مارکو آلی لو راڑی لی یار ایسا خبرن چی دا زمان دے کنے دے نو تو بدا پتنے لگی چی زنگا زادی سنگا و زنگ وطن دا پارا تعلیمات دا قرآن سری زنگ دا پارا قائد اعظم سا تعلیمات ورکر انتی سپت لگی زنگ نوی سلط نسل تا سپت لگی لگی و دا پتا راٹر سے نو دا که بادشاہ دا زوی مثال لے مون تر اخپل سامان پتم نہ لگی چی دا مون با سامان کی غیرت شتا کنا پختو پا کشتا کنا دین پا کشتا کنا شریعت پا کشتا کنا دا اللہ احکامات پا کشتا کنا دا محمد الرسول اللہ دا آزادی دا تیرولو طریقہ پا کشتا کنا دا پختلو مشرانو دا انڈیا دا مشرانو چانگریز از غلو دا غیت تعلیمات دا بادشاہ خان بابا شتا کنا دا شیخ الہند بابا شتا کنا دا مولانا عبید اللہ سندی رحمہ اللہ اسیر مالٹا زیرگل بابا داغی تعلیمات اللہ زماستہ نسل نلے خبر اج بس چرتا او سواب امتا سو گورے ٹول بدا ڈم زامن گڑی گی سوک پا کالام کے سوک پا کمرات کے سوک دل تا پشائی کی گورے بیا لکا موری چی دا پینزم میڑا سر وادہ دے بے غیرتا فل تاریخ نم نہیں خبر فل تاریخ نا ہم نہیں خبر چا آزادی خلق سنگ منا وہی اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفره انه كان توابا توابا محمد رسول الله تسلي خلق برازي جوک در جوک برازی تاسو بس کوئی فسبح بحمد ربک ڈاکٹر سے تفسیر کہو تو ڈاکٹرانو تے کہو فسبح سبا بدل تم ڈیر گڑی کی چارہ تے یو پروگرام شتا مے تا اوشے مڑا دے جڑا دا بڑا صبح سے دانیا گانے وسر او باسے دا گو اڈو کی بم بن شوی چ لگا زا چ چ بیماری ورتن لگی خدم بو دے گڈ شے بری چوکن کی ڈاکٹر جے دڑا دا بڑا سی اوجی اسی فسبح بحمد ربک واستغفره تلک تفسیرو تفسیر ما کو ترجمے ما اسی نتی چتا خطا ہوتا دا رب حمد و ثنا بیان کا گڑے گما بے سوی واستغفره پروناونی دل ترا وڑے دی درم نسو وڑا فینہ انہ کانا عائشہ بشے ڈاکٹر سے مولا سے ناس تی برکات ہوئی تے ترجمہ درزی یعنی اس پتام چرتا سشے جوڑ کڑے انڈیپینڈنس ڈے سیلیبریشن پریزنٹڈ بائی سپرویژن ڈاکٹر مبارک سے راضی ڈاکٹر